وليا بالدنيا إن أراد أن يقوم وليا وأن مجيبا تفكرا وتوجه القبر من القبر وقال قبر من شمس القبر وقال الميت وحي ولما قال أسلي هذا القبر وقال نبينا وقال نبينا محمد صلى الله عليه وسلم أسلم اليمين وجعل من ربي الله والشمس وقادر جلالي ربي الله والفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. برحمة يوم الدرع يسلم الدنيا والآخرة من الله منشور نفحات رضوان عليه وعمدنا بالأسمنة يوم الدين وكان رضي الله والشهد القادر جلاني رضي الله الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وكان رضي الله عنه يلبس بلباس العمية نساء يلبس العمية من الغازة بابا كثيرا بموت بغلة وضرب بين يديه وعاشية ويذكر من كل شيء كان في كلمه سنة وجرا وإذا رعاه ذو القلب القسيوشة وإذ رأى فقد رأيت الناس كلما إذا مر الجميع يوم الجمعة وقرب الناس في الأسماء يسألون موقفي به وعندهم وكان له شيء ناصر من نصر رضي الله عنه الشيخ القدر الجيلاني رضي الله عنه الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ورضي الله عنه جمع من الرابطين بكفتين مخيطتين محرمتين وقالوا له كلنا ما في هذين الوجن ونزل من كل ومتوعية عليه وقال بهذه الشعب جماعة ومر عملا قال لا بدر الزاهي بوذي فوقت وإذا فيها سبح معد وامسك بيده وقال لهم قم يعبدون ثم وضع يده عن الغرام كلما في هذه سبيل عاد به وأمر بوذي فوقت وإذا فيها سبيل فقم يمشي وامسك بالأشياء وقال له قد بقعد وعذب عن الرب على يدي رضي الله عن الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم انشر نفحات رضوان عليه وعلى الكلام بالأسرة وكان شعب القادر الجيلاني رضي الله عنه الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Kemudian di malam malam kali kali berkenan ya Allah Hasyam Qadir Jilani Rabbi Allah Al-Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahir rahmanir rahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. أشهد بمدني رضي الله ونشهد القدر جلني رضي الله عن الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذ رجل الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن
الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وقال إن بني هذا شديد الأمر به وقال فوق بنا شيء وأمر بالمجاهدين وسلك طريق سلف البلد يوما أخيرا مصبر الناس رجوع وسانه وأراد أن يكون حوز شيء ودرع الشيء فوجده بين يديه عن به تمد جد المسجد جد المسلومة نقول الشيء يقول نقول جد ويقول من الشاعر وبين الشيء يدعو على جلال نقول نقومي بسم الله تعالى الذي وجل الله يرحم وقام جد المشاهد لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله شهد القادر ولي الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله شهد القادر ولي الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله شهد القادر ولي الله وكل من شهد رسول الله يوم من شاء ومرد المسجد رضي الله عنه عبد بيوم شديد ويبشر على العابد الوطن الشويري ودي راسه هذه العادة عادة وقد ولي وقدم وقدر ودر على الكرسي وقد بيد وعمر الله وقال بسم الله الرحمن الرحيم دار سمية بإذن الله تعالى الناس شيء دون ذلك اللهم اشهد وأشهد عليه وعمدنا بالأسر التي أعطانا وكان شهد القادر الجواني رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين نهي محمد المرفوع ومن عليه وسلم عليه وعليه يأتي طويل أسمر اللون ما قرون حاجبا وجابا عديدا شاد جاريا وجد بعيد وقد عليه وابن أبي رضي الله شاد القادر الجلالي رضي الله وبركاتها أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وكانت رضي الله عنه حادا وللعافين واتحاد النفس والقلب ومعادا بدل تسليم وتقديما كتاب سنة بكل حضرة والأوضاع والنفس وغارد وعالي والثبوت وعوية سوى الأكان العام وغارب الأدوى أكبر ومقاد المجلوم ومفهوم مبلوز وجابي إلى الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ومن على فإذا سمع عدوا وهو يبشر ولا به عيد وضجر حاضر وراحت امرأة حسنا من آخر جبل حاجتنا ولم من رواهنا الرجل الباسق فرح وراح وأراد أن يلبثها بين إسمتها ولم تجد خلال خلاشها بل ونادى الشيخ عبد القادر أغثني Bapak Ibu yang dirahmati Allah Subhanahu wa taala, makna daripada akhir ini kita minta pertolongan dengan Allah Subhanahu wa taala lewat karomahnya Tuhan Syaikhul Qadir Jailani radhiyallahu anhu. Nanti kembali lagi di saat saya sebutkan akhir
aghithni untuk pribadi, untuk sendiri. Nanti aghithna, tolonglah kami ya Syekh, tolonglah kami ya Syekh. Kita sebutkan kembali hajat kita kepada Allah lewat karomahnya Tuhan Syekh Abdul Qadir Jailani radhiyallahu anhu. ولما بروح رجل فاشق ورعى ورجع ولم يزل اسمديا ولم تجد على اسلام الجاه ونادى يا شيخ عبد القادر اغثنا اغثنا اغثنا. وإذن جل برجل ذلك رجلا فاسقا فلم يشرني إلى موضات أعلاني من الخشب يضربان يتمدى ولقد رأيت الشيخ عبد القادر رضي الله عنه يتجرب في القبر كتجرب بآياته ورضي الله عنه وأن برا برضاه ربه ومثل بمدده وشيم. اللهم انشر وبلغ عليه وأمتنا بالأصل التي أودعتها لديه. آمين. Ibu bapak yang dirahmati Allah Subhanahu wa taala. Suatu ketika Tuan Syekh Abdul Qadir Jailani radhiyallahu anhu didatangi oleh seorang. Dia datang kepada Syekh Abdul Qadir Jailani radhiyallahu anhu. Orang tersebut bernama Abi Ghalib, seorang putra yang buta, datang kepada Syekh Abdul Qadir Jailani. Sudah buta, keadaannya lumpuh, ditambah menderita penyakit kusta. Berkusta, kalau zaman sekarang kusta itu apa Pak? Tangannya pada koreng. Kepala koreng tangan. Kena? Kepala koreng tangannya cacat. Oh, kepala koreng. Cacat gitu. Lepra gitu ya. Sewan. Jadi sudah buta, lumpuh, lepra. Ditambah tidak berdaya. Terus dia dibawa keluarganya menghadap Syekh Abdul Qadir Jailani radhiyallahu anhu. Kata Syekh Abdul Qadir Jailani radhiyallahu anhu, kedatangan tamu yang begitu fisiknya lemah serba kekurangan. Kalau model sekarang nggak usah tanya maksud tujuannya, kayak naon, nggak usah. Tuan Syekh langsung menyebutkan kum bi'idnillahi ta'ala, berdirilah dengan izin Allah Subhanahu wa ta'ala. Seketika anak muda yang dibawa keluarganya yang nggak bisa jalan, yang nggak punya daya, yang punya penyakit lepra atau kusta, seketika bisa berdiri dan langsung lari. Makanya kalau bicara Syekh Abdul Qadir Jailani, bicara wali, itu wali paling mistis ya Syekh Abdul Qadir Jailani radhiyallahu anhu. Mempunyai banyak karomah yang Allah berikan, yang Allah titipkan. Makanya dikatakan wa kana radhiyallahu anhu la yu'zamul ahliya wa la yaqumu li ahadin minal umara wala arkanid daulah. Dikatakan di dalam manakibnya apa? Tuan Syekh Abdul Qadir Jailani tidak pernah menaruh hormat kepada orang kaya karena kekayaannya, tidak. Dia tidak tunduk kepada para umaro, apalagi umaro ini yang zalim. Persis yang diajarkan oleh datuknya Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam. Wa yuhibbul fuqara wal masakin wa yajlisu ma'hum wa ya'udu mardahum wa
يشيع جنائزهم ولا ينكر فقيرا أبقاه الفقر وأشوام. Nabi mengajarkan dan bukan mengajarkan dalam lisan saja, tapi mencontohkan. Wa yuhibbul fuqara wal masakin. Cinta kepada orang fakir dan cinta kepada orang miskin, apalagi fuqara masakinnya janda. Aduh, kesempatan gitu ya. Wajlisu ma'ahum wa ya'udu mardahum. Beliau Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam mengajarkan kepada umatnya yang sudah dicontohkan oleh Tuan Syekh Abdul Qadir Jailani radhiyallahu anhu, wa yajlisu ma'ahum, duduk berdampingan dengan fuqara dan miskin. Makanya mohon maaf ya, di majelis zikir ini tidak diajarkan berkotak-kotak atau berseberangan, tidak ya. Mengajarkan keteladanan sebagaimana yang diajarkan oleh Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam. Wilayahnya di majelis zikir sini, wilayahnya Al-Hidayah ini, Al-Maghfirah ini, enggak. Yuk kita sama-sama muslim sebagaimana yang diajarkan Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam. Aslama yuslimu islaman. Apa artinya? Islam ini memberi keselamatan. Lewat apa? Lewat perilakunya. Terutama lewat apa? Lewat lisan yang kita ucapkan. Gitu ya. Memberi keselamatan. Jadi kalau kita ngaku Islam, bukan ngaku saja, orang ibadah kita juga nggak ditinggalkan, Pak Bu ya. Amin. Amin. Jaga lisan kita. Jangan sampai membuat hati teman kita sakit. Gitu ya. Memberi keselamatan, memberi kebahagiaan, walaupun ya kebahagiaan ini ya yang menurut kita nggak ada apa-apanya, tapi bagi orang lain yang menerimanya, Masya Allah, kok saya duduk sama si A kok enak ini ya. Karena apa pengaruhnya? Selain perbuatannya, ucapannya nyenangin itu ya. Jadi walaupun bercanda ya, misalkan mohon maaf pada ucapan dari saya sendiri nih yang sering bercanda, mohon maaf kalau ada salah kata, mohon maaf Pak Bu ya. Mohon maaf Pak Bu ya. Insya Allah ya Allah. Jadi Islam ini memberi keselamatan dan memberi kemanfaatan dan saling memberi manfaat. Karena sesungguhnya aslama yuslimu, Islam ini tujuannya ya selamat gitu ya. Aslama yuslimu islaman, Islam itu selamat dunianya sampai akhiratnya. Allahumma amin. Inilah yang dicontohkan oleh Nabi kita dan juga dicontohkan kepada Tuan Syekh Abdul Qadir Jailani radhiyallahu anhu. Mari Bapak Ibu semua memohon kepada Allah Subhanahu wa taala, karena acaranya ini bukan haul, mungkin kapan tahunnya Pak Bubun ya. Ini KBT mau ngadain haul